جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز۔ سب توں پہلے تمام ڈیکھن آلیاں کوں جھوک ٹی وی دی طرفوں اور ساڈی طرفوں عید مبارک۔ اور ناظرین، اج اساں موجود ہیں جناب، اک بہت خوبصورت ساڈا بھائی، ساڈا دوست محمد الیاس صاحب، جنہاں نے چھوٹی جہی عمر دے وچ الیکٹریشن دا کم سکھا، بڑی ساری انہاں نے مشقت کیتی، بڑی ساری محنت کیتی۔ انہاں نال گفتگو کرینے آں اور انہاں نال گال بات کرینے آں، انہاں کول پچھدے آں کہ تہاڈی زندگی دا جیہڑا سفر ہے، اوہ کیسا گزردا پیا، کیویں آغاز تھیا، کتنی کُ مشکلات ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ الیاس بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک بھائی جان، آپ سنائیں، ٹھیک ہے؟ سب توں پہلے تاں الیاس بھائی، تہاکوں عید مبارکاں۔ خیر مبارک بھائی جان، تہانوں مبارک ہووے۔ الیاس بھائی، تساں ماشاءاللہ جیہڑا الیکٹریشن دا کم کریندے پئے وے، ایہہ کتنے عرصے توں سکھے، کتنی تہاڈی عمر آہی؟ تساں چھوٹی جہی عمر توں مطلب اس شعبے دے وچ آئے وے؟ تقریباً 2000 پورے چ۔ ایں ٹائم تہاڈی ایج کتنی ہے؟ تقریباً 32، 35 ہے۔ یعنی 2000 دے وچ ایں ٹائم تہاڈی 35 ہے، تے اوں ٹائم کتنی کُ عمر ہے اندازہ؟ اندازہ 20 سال دا ہے نا۔ تساں ڈائریکٹلی الیکٹریشن دا کم سکھے یا ایں توں پہلے کوئی بئے کم وی ہن؟ نہیں نہیں، ڈائریکٹ الیکٹریشن دا کم سکھیا، ہور کوئی کم ہی نہیں سکھیا۔ اچھا۔ عید کیسی گزری؟ بہت اچھی عید گزری۔ بہت اچھی گزری ہے۔ اساں تاں اس ہر بندے تے خوش ہیں جیہڑا پاکستان وچ عید گزریندے نیں۔ اچھا۔ نہیں، ایہہ ہن حکومت نے مطلب ایمرجنسی عید دا اعلان کیتا اور will lock down we ہے، کرونا دی وجہ کر کے بڑی ساری مشکلات وی ہے، تہاڈا کاروبار وی کافی عرصے توں ڈاؤن ہوسی کرونا دی وجہ کر کے، تے ول تساں آہدے پئے وے عید بڑی اچھی گزری، یعنی اتنے مطمئن تھی کے؟ اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ادا کرنا چاہیدا ہے ہر وقت، ہر ٹائم۔ اور اس توں بعد ایہہ تاں ویسے ہی پوری دنیا نال ہے، اپنے نال تاں نہیں نا بھئی آپاں آکھوں بھئی آپاں تنگ ہیں پئے، ہر دنیا تنگ ہے پئی۔ اللہ تعالیٰ ایہہ مصیبت لاہے، اللہ تعالیٰ ایہہ مصیبت ختم کریسی۔ اللہ تعالیٰ ول اوہ حالات لے آسی، ہر بندے تے اوہ حالات آ ویسن، ساڈے ہی آ ویسن، تہاڈے ہی آ ویسن، ہر بندہ خوش ہوسی۔ تے اپنے ملک رہ تے خوش تھیونا چاہیدا ہے۔ الیاس بھائی، عید پڑھن توں بعد تساں کدھریں ٹرن پھرن گئے وے یا صرف سم کے عید گزاری؟ نہیں، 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 سمے نہیں ہیں، پہلے عید پڑھی، عید پڑھ تے اس توں بعد گھر بالاں چ عید گزاری ہے، خوش رہے ہیں۔ اس توں بعد دوستاں نوں فون دے اُتے رابطہ کیتی رکھے، ملن کہیں کوں نہیں گئے، کیونکہ گورنمنٹ دی پابندی ہے نا، ملنا کہیں نہیں نا۔ سارے دوستاں نوں فون دے اُتے ہیلو ہیلو کیتی رکھی۔ یعنی ایہہ کیسی عید ہے کہ جیہڑی عید دے اُتے بندہ دوستاں نوں صرف ہیلو ہائے کر سکدا ہے، مل نہیں سکدا، کیونکہ کداہیں تہاکوں کرونا نہ چمبڑ ونجے؟ اوہ تاں ویکھو نا، صاف ظاہر ہے ہر بندے نال ہے نا بھائی جان، اپنے نال کلے نال تاں نہیں نا بھئی آپاں آکھوں اپنے نال ہے پئی تے انہاں نال کوئی نہیں۔ اوہ تاں ہر بندہ اپنی حفاظت کرنا چاہندا ہے، کوئی بندہ نہیں چاہندا بھئی مینوں کرونا ہووے، اور اساں دعا منگدے اللہ تعالیٰ کہیں نوں کرے ہی نہ۔ اج جھوک ٹی وی دی تمام ٹیم تہاڈے کول پہنچی ہے، تہاڈا انٹرویو کریندے پئے ہیں، تساں کیا آکھسو جھوک ٹی وی دے بارے چ؟ بہت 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 شکریہ انہاں دوستاں دا۔ اس توں بعد جھوک آلیاں دا بہت وڈا شکریہ ہے جیہڑے ساڈے کول پہنچے ہن پئے۔ اس توں بعد دوجا ساڈے دوست ہن پئے رضوان بھائی، ساڈے بچپن دے دوست ہن پئے، اساں کٹھا گزاری ہے اتھے زندگی۔ انہاں دا اساں بہت شکریہ گزار ہیں پئے۔ انہاں نال ساڈی اچھا وقت گزرا ہویا ہے۔ اچھے وقت دے نال نال ساڈی دوستی اچھی گزردی پئی ہے، اس ٹائم تے گزردی پئی ہے۔ ایہہ نہیں بھئی اس محکمے چ ہن تے ساڈی دوستی ہے، اس توں پہلوں وی ساڈی دوستی آہی پئی۔ اور اس توں بعد ساڈا تقریباً مہینے دے وچ دو توں ترے دفعہ رابطہ تھیندا ہی رہندا ہے نا۔ ہر صورت رابطہ اساں کرنا ہوندا ہے۔ ایہہ نہ کریسن اساں کر گھنسوں یا ایہہ کریسن ساڈے نال، کرنا اساں ہے ہر صورت رابطہ۔ ایہہ اساں دوستی اینوں سمجھینے ہیں نا، اوہ تاں نہیں نا وقت نال۔ اج ہی میں الیکٹریشن دا کم کرینا، اج میرے کول کوئی کم کراون آ گیا تاں میرا دوست ہے پیا یا میرے بھائی۔ یعنی تہاڈے آکھن دا مطلب ہے کہ انسان جتھے مرضی پہنچ ونجے، اپنے بچپن دے دوستاں کوں نہ بھلے، اپنے بچپن دے دوستاں نال اوویں رابطہ رکھے، اوہ نکے نکے دا کھیڈنا، اوہ اک۔ اچھا الیاس بھائی، گفتگو دا سلسلہ ایویں جاری ہے، ساری راہسی۔ جناب دی شادی ہوئی ہوئی ہے؟ جی ہاں، ہوئی ہوئی ہے۔ ماشاءاللہ، کتنے بچے ہن؟ تن بچے۔ ایہہ جیہڑا تساں الیکٹریشن دا کم کریندے پئے وے، ایہدے چ ڈیلی دے کتنے کُ تساں کما گھندے ہوسو؟ اتنے کما گھندے ہیں بھئی اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ادا ہے بھئی کھاندے پئے ہیں بس۔ یعنی تہاکوں کسے قسم دی کوئی پریشانی نہیں، کوئی ٹینشن نہیں؟ 1% ہی۔ اچھا، مہنگائی دے بارے چ کیا آکھسو؟ اس ٹائم جیہڑی موجودہ مہنگائی ہے، تساں کیا سمجھدے کہ حکومت تہاکوں، مہنگائی ہے یا نہیں؟ مہنگائی ویکھا ونجے تاں نہیں ہے، ویکھو تاں ہے ہی سہی۔ اگر جتنی مہنگائی ہوئی ہے اتنا پیسہ ہی ودھا ہے۔ جتنی مہنگائی ہوئی ہے اتنی مزدوری ودھ گئی ہے۔ اگر مہنگائی نہ ہئی تاں مزدوری کوئی نہ ہئی۔ اس توں بعد جیہڑا کما گھندا اوہدے واسطے کوئی مزدوری نہیں، جیہڑا نہیں کماونا اوہدے واسطے مہنگائی مہنگائی ہے بس۔ الیکٹریشن دا کم جیہڑا ہے، انسان کتنے عرصے سکھ سکدا ہے؟ تقریباً 2 سال تاں پرماننٹ ہے نا۔ ایں ٹائم موجودہ تساں کیہڑی کیہڑی، مطلب الیکٹریشن دے شعبے دے وچ کیہڑا کیہڑا کم ہے جیہڑا تساں کر گھندے وے؟ جتنیاں چیزاں چلدیاں پئیاں نا۔ الیکٹرک۔ الیکٹرک، اساں انہاں دا کم کریندے بیٹھے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ تساں چھوٹے جیہے دیہات دے وچ بیٹھے ہوئے اور اتنی ساری چیزاں دا تساں بڑے فخر دے نال آہدے پئے وے۔ آیا کیا تہاکوں اپنے آپ تے اتنا اک فخر ہے؟ ویکھو نا، جیہڑے دور وچ اساں سکھیا سی نا، اس دور وچ تاں یو پی ایس ہا ای کوئی نہ نا۔ ہاں۔ اساں تاں اج ہی یو پی ایس دا کم کریندے بیٹھے ہیں۔ ایہہ ول تساں پراپر یو پی ایس دا کہیں کول سکھیا یا کوئی نہ؟ بس ہک دوست آہی پیا، او سکھ تے آیا سندھ چوں۔ اوکوں اساں آکھیا بھئی سانوں بنا ݙیو، ساکوں بنا ݙتا۔ دوبارہ اللہ تعالیٰ دا شکر ہے، اساں بنا تے کرن پے گئے سے۔ اللہ تعالیٰ روزی ݙیندا پیا۔ جیہڑے ساڈے ناظرین اس ٹائم ساڈا پروگرام ݙیہدے بیٹھے ہن جھوک دے اتے، انہاں کوں کیا پیغام ݙیسو عید دے حوالے نال، یا اپنے تساں دلی طور تے کیا پیغام ہے تہاڈا؟ اساں ساریاں کوں پہلوں عید مبارک آکھیسوں، سارے بھراواں نوں عید مبارک ہووے، جھوک آلیاں نوں۔ اس توں بعد اساں اس ٹیم دا، اس دوست دا شکریہ گزار ہیں جیہڑے ساڈے کول آئے ہن اور سانوں اتنا موقع ݙتا نے، ساڈے نال پیار ہی نے پیا۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن ساڈے بہت پیارے دوست اور میرے بڑے بچپن دے دوست ہن۔ یقیناً ایہہ او میرے دوست ہن کہ ایہہ یقیناً اساں بچپن دے وچ کرکٹ کٹھے کھیڈی، اور اس توں بعد ساڈے دور وچ پیٹو گرام ہوندا ہئی، بڑیاں ساریاں ایسیاں گیماں ہوندیاں ہن۔ میرے بچپن دے دوست ہن اور میں دعا گو ہاں کہ اللہ رب العزت انہاں کوں ہمیشہ سلامت رکھے، اللہ رب العزت انہاں کوں کہیں دا محتاج نہ کرے۔ ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ اگر تساں ساڈے چینل تے نویں وے، ساڈے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور کمنٹس دے وچ ضرور ݙسیسو کہ تساں ساڈا پروگرام کیہڑے شہر توں ݙیہدے پئے وے، پاکستان توں ݙیہدے پئے وے یا پاکستان توں باہروں ݙیہدے پئے وے، ضرور ݙسیسو، ساکوں انتظار رہسی۔ اج دے پروگرام دے بارے چ وی ساکوں ݙسیسو اور انشاءاللہ تعالیٰ بہت جلد جھوک دی ٹیم تہاڈے تک وی پہنچسی۔ اللہ حافظ، اللہ نگہبان۔